ये देखें जी, बहुत बड़ी मछली लगी है रहीम खान को। देखें जी, देखें। ये देखें जी, बहुत बड़ी मछली लगी हुई है रहीम खान को। ये देखें जी, मछली लगी हुई है, बहुत बड़ी मछली। माशाल्लाह माशाल्लाह सुभान अल्लाह। देखें जी, शाम टाइम लगा हुआ है, मछली बहुत बड़ी लगी हुई है। और ये मछली हमारे पास, ये देखें जी, बहुत माशाल्लाह माशाल्लाह। ये भी उतनी है। देखें जी, हमने आगे मछली पकड़ी है, ये भी उतनी है। माशाल्लाह माशाल्लाह। ये देखें जी, ये देखें रहीम भाई, को सीधा सा निकाल लें, ये छोटी सी है। ये देखें जी, माशाल्लाह। रहीम भाई, इसको सीधा निकाल लें। ये देखें जी, माशाल्लाह माशाल्लाह माशाल्लाह। ये देखें जी, माशाल्लाह। अगर हमने एक मछली पकड़ी है, दूसरी लगी हुई है। ये देखें जी, माशाल्लाह माशाल्लाह। रहीम भाई, आराम से आराम से पकड़ लो पकड़ लो, आराम से आराम से आराम से। ये देखें जी, आराम से माशाल्लाह। ये देखें जी, रहीम भाई ने गोल्डन माशेर, ये दूसरा दाना माशाल्लाह हिट हुआ है। देखिए जनाब, ठीक है ठीक। بس بلاش دي انسوت هو راح هذا ينسي ولا كمان طيب انا سافرت برهم نور كيف كابي نادي يا خوما ايه لسه لي كيسري سفرة بالکل بالکل یار عظیم امانم خان ماشاء اللہ ماشاء اللہ شاد اشارہ قرار تھا خیال کا وشات ہے دا آن کرا وہ بیل زما ہاں یہ مال کڑے دے یہ دا دا مونگا خاری روڑ دے سم خارا دا ماشاء اللہ دا مے تو گور ہے ہاں صبر کتلے کونڈو خدا دے کم ظالم کنا صبر دا دا مونگ دے سم روڑ دا انا والا ان شاء اللہ دا دینا تے یو لالا او پداس جے کنا نا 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 تے دینا دینا شو ہتے ماشاءاللہ دا دا مونگ ٹول پارٹی دا مرگری دے اللہ تعالی دیو کی بخیر سر دے رونی سی یار او دا زیان خطے ظالم او سی کی دے لکھ لو دے کی دا ہاں مگ دا
ماشاءاللہ دادا مونگا سیم بھائی وو وو دادا مخکاری روڈ دے سجو سیم آ گدا سیم دلڑو چلا چلا کا کنے یار السلام علیکم جی منگلا ڈیم فشنگ گروپ یہ جی منگلا ڈیم کی آج کی تازہ ترین اپڈیٹ یہ جی منگلا کا گیٹ بالکل گیٹوں کے سامنے کھڑا ہوں میں اور یہ پانی جا رہا ہے منگلا گیٹوں کی طرف یہ آپ چیک کریں یہ پیچھے مین منگلا جی یہ بھی آپ کو اپڈیٹ دیتے ہیں ساری آج منگلا کی پانی کافی تیزی سے آ رہا ہے جی السلام علیکم جی یہ جبی ڈیم ہے جی جل فریزیم چوہرہ جبی ڈیم آئے ہوئے ہیں جی نمبر میرا باندھنا ایک چائنا لگا ہے ماشاء اللہ ڈیڑھ کلو کا جی کچھ چائنا چھوٹے لگے تھے آدھا کلو تین پاؤ نرانے لگی تھی جو ہم نے پلاؤ بنایا اور کوئی سالن بنایا اور یہ بانپ ہمیں لگے ہیں جی میرواز ہو گئے نا 10 کلو میٹر یہ دیکھیں بانپ ہی بانپ یہ بانپ ہی بانپ سپل بانپ لگا جی ایک چائنا لگا 1.5 کلو کا بکایا بانپ اور نرینا لگے ہیں 8 بانپ لگے ہیں یہ بانپ ہی بانپ جی ڈیڑھ پا بانپ ڈیڑھ پانے یہ ہمارے جی رفیع بھائی ہیں جی یہ ہماری چھتری یہ ہمارا بھائی پنوڑے سے حسنین بھائی چھتری ہماری وہ راڈ لگے ہیں وہ استاد نوید صاحب بیٹھے ہیں ساتھ عمران بھائی بیٹھے ہوئے ہیں جی یہ ہمارا جبی ڈیم میں اتارنا کتے کتے کرنے گئے فش سالن ٹھیک ہو گئی یہ ہمارے پیاز ہیں یہ روٹیاں یہ استاد جی ہیں پلاسٹک کی بوتل ٹھیک ہو گئی کچھ نہیں ہوتا یہ رفیع بھائی ہیں یہ حسنین بھائی ہیں اور یہ جنگیر بھائی ہیں گنجا جی ادھر تک ہونا بٹا رکھ یار بٹا رکھ سڑ جائے گی بوتل یہ جی لالا پرویز ہے جی چل مل جی رو کھڑے یوں بڑے پیار ہوتے ہیں دانے بالکل قریب کنارے پہ کھیل رہے ہیں جی ہم لانگ کھیل رہے ہیں جناب تو ہم کھانا کھا رہے ہیں کھانے کے بعد انشاءاللہ گپ لگائیں گے چھوٹی سی ویڈیو بنائیں گے جی وہ ہمارے راڈ لگے ہوئے ہیں جی لگے ہی رہیں گے جی پھر اس کے بعد یہ تین راڈ لگے ہوئے ہیں جی یہ ٹینٹ ہے ہمارا جی کھانا کھانے کے بعد عمران بھائی بیٹھے ہوئے ہیں جی روٹی کھان دے